میں وینا خان کول اڄ پیسے گھن آناں، ٻہوں ݙیہاڑے تھی ڳئن، وینا خان کول پیسے گھن آناں۔ لڳدا تاں ایہ سامݨے والا ہے۔ وعلیکم السلام۔ خیر ہے، ٹھیک ہے؟ میں اڄ کیویں چکر لائی ودا؟ بس پیسے گھنݨے ہن تہاݙے کول۔ یار، پیسے دی ڳالھ ہے کہ توں آ ڳیا ہیں تے میݙا نوکر کر ڳئے چھٹی، ٹھیک ہے؟ تے ایویں کر، او چھٹی کر ڳئے، میݙا کم دھندا چلدا نہیں۔ توں ایویں کر، تے توں میݙے کول نا کم کر۔ میں کم کراں تیݙے کول؟ ہاں، میں تیکوں ݙیساں 10,000 روپیہ مہینے دا۔ تیݙے پیسے وی، میݙی ڳالھ سݨ نا۔ میں کیویں کراں یار؟ میݙی ڳالھ سݨ، تیݙے پیسے وی لہہ ویسن تے میݙا کم وی تھی ویسی۔ تے انوں تھی کھڑو، انوں سدھا۔ یار آرام کر یار ملک۔ ہاں، ٹھیک ہے۔ یار میں ٻہوں عرصے بعد آیا تے لکھ روپیہ جیڑھا میں ݙیوݨے۔ یار تے تے میں جیڑھے سامݨے پوچھو نال نہیں کھڑے کھڑا مور۔ ہاں۔ میں ایہو نہیں تاں چاہنا میں۔ میݙی ڳالھ سݨ، نہیں یار۔ تے میݙی ڳالھ سݨ۔ توں، ہر بندہ اپݨے پیسے دے پچھوں کم کریندا۔ ہاں۔ ایویں ہے کہ نہیں؟ میں تیݙا ݙیوݨے لکھ روپیہ۔ ہاں۔ فرض کیتے لکھ روپیہ ݙیوݨے، ٹھیک ہے؟ تیݙا لکھ ہی لہہ ویسی تے میݙا کم وی تھی ویسی، ٹھیک ہے؟ اچھا، توں میݙا اتھاں جے تیݙا لکھ روپیہ نہیں لہندا نا، توں میݙے کول کم کریسیں۔ 10,000 روپیہ مہینے دا میں تیکوں ݙیساں۔ میں کم کریساں تیݙے کول؟ ہاں۔ پیسے میں گھنݨے تے کم میں تیݙے کول کراں؟ یار، ہر بندہ نہیں کریندا؟ یار، ہر بندہ جو کرے تے ہر بندے گھنݨے ہوندے، توں ݙیوݨے تے نہیں ہوندے۔ یار، تیکوں ݙینا پیا نا، 10,000 روپیہ ݙیساں، مہینہ میݙے کول کم کریں توں بس۔ میں تاں تیرے کول پیسے گھنݨے، توں آہدے میرے کول کم کر۔ نہیں، نہیں، تیری مہربانی ہے، توں کر چا تے تیرے یار پیسے لہہ ویسن۔ کیڑھا کم کیڑھا ہوسی؟ اے کم تیکوں میں ݙکھینا سارا۔ اچھا۔ ہاں، آ ڄل نا تیکوں کم ݙکھینا۔ ہاں۔ ہاں، پہلے اتھوں کول سٹارٹ کر، انتے، انتے، انتے۔ ہاں، اے ݙیہدا پئیں۔ اے ککڑ ہن میرے۔ ہاں، اے ٻہوں چنڳی نسل دے ککڑ ہن۔ انہاں کوں کجھ تھیوݨا نہیں چاہیدا۔ انہاں کوں پاݨی، داݨا ٹائم تے ملݨا چاہیدا۔ اڳوں تے آ۔ ٹھیک ہے نا؟ ہاں، اے ݙیکھ، اے تیرے ہرکتاں نے۔ اوئے، اوئے، بندے دے ٻچے بݨو۔ ٹھیک ہے؟ انہاں دے کبوتر، اے فینسی ککڑ، میرے کول مہانگے ککڑ ہن۔ ہاں، تیݙا لکھ روپے تے لکھاں کول اُتے دن۔ ٹھیک ہے، اڳوں تے آ۔ اے کبوتر سارے ٻیٹھے ہن، ٹھیک ہے؟ ہاں، نکل شیطانیاں، نکل۔ اتھے آ، چل آ۔ ٹھیک ہے، اتھے، اتھے، اتھے۔ اے جیڑھا ککڑ ہے، ہاں، اے ککڑ میں انگلینڈ چ منگوایا۔ اے تاں ٻہوں مہانگا ہوسی۔ ہاں، اے ٻہوں مہانگا ہے۔ تے ایندے خیال کرنا تے اہم شے جیڑھی توں مور دے پچھوں آہدا پیا نا، اے ایہو مور ہی ہے۔ ایہو مور ہی۔ ایندا خیال ضرور کرنا، اے تیݙے وانگوں مور ہے، ݙٹھے؟ ہاں۔ نکل، نکل۔ مور ݙیہدا پیا۔ ایویں کریسیں؟ مور تاں ہݨ ݙیکھݨا نہیں۔ مور تیری قیمت کوں زیادہ ہے۔ اچھا۔ ٹھیک ہے نا؟ نسلی آ۔ اچھا، چلو ٹھیک ہے، کم۔ اے، او کم پکا؟ ہاں، کم پکا۔ سارا کم کرݨا ہی۔ تے انتے ڄل ہݨ۔ ہاں۔ ٹھیک ہے۔ سارا کم، سارا کم کرݨا ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں۔ اے ٻیڑا ہے۔ ٹھیک ہے، اے ہاں۔ اے ٻالاں دا جھولا، اے ٻالاں دا جھولا، تیݙا نہیں۔ اچھا، ٻالاں دا۔ ہاں۔ میں ٻال ہاں۔ توں ٻال ہے؟ ہاں۔ چنڳا ٻال ہے۔ ایندے تے سارا کپڑا مارݨا ہے۔ صبر کر۔ صبر کر۔ جھولا نہیں کھاوݨا۔ ایندے تے سارے کپڑا مارݨا ہے۔ ٹھیک ہے؟ تے اڳوں تے ٻیا کم ٹھیک ڳیا جی۔ ٹھیک ہے نا؟ کم کیا ہے؟ ہاں، لکھ روپیہ نہیں بݨاوݨا۔ ہاں۔ اسیں تے جھولا۔ اے ݙیہدا پئیں؟ اے بوٹا۔ اے میں ٻہوں مہانگا گھدے۔ ہاں۔ نہیں، نہیں، دھکا۔ میں تاں ݙر ڳئی۔ شیطان۔ اے درخت وچ لڳے پئن چھوٹے پودے۔ ہاں، انہاں دا خیال کرݨا ہے۔ تے بس اے سامان ݙیکھ گھن سارا۔ ہݨ تیݙے ہتھیں میں ݙیساں رمبا۔ اچھا، رمبا۔ ہاں، انہاں سارا کپڑے۔ جیڑھی جیڑھی شے صفا کرݨی۔ کپڑے۔ اچھا، اچھا، میں لڳے نا کپڑے۔ نہیں، کپڑا نہیں، صفائی کرݨی ہے۔ ہاں، چل آ، چل آ۔ اے ݙیہدا پئیں، اے پاݨی والا پیپ، اے سارے انہاں پوداں کوں پاݨی ݙیوݨا۔ ٹھیک ہے، کر۔ ہاں، ٹھیک ہے نا، بس۔ میں ہݨ رمبا چاہنا تے کم لینا والا۔ ٹھیک ہے۔ پیسے تاں نہیں ݙیندا تے میں تاں ٻوٹا ہک نہ چھوڑیساں، اللہ دے حکم نال سارے سڑسن، سارے جتنے ہن۔ ہاں، میں سارا اے جی کھا سٹا نا، سارے سڑے پئے ہوسن، ولسی تاں سڑے پئے ہوسن۔ پٹی جسان یا واہ پٹی۔ سارے ہک نہ بچے ایندا۔ آخر۔ جلدی صفائی کر۔ ہاں، آ ڳیا حال دے۔ ٹھیک۔ صفائی تے لڳا پیا۔ صحیح صحیح صفائی کر۔ ݙیکھ نا، ݙیکھ نا۔ ٻوٹے سارے سڑدے ویندن، پاݨی نہیں وی لائے، کے چکر ہے؟ سارے سڑسن، لیندا ودا پاݨی تاں۔ سدھا سدھا، بندے دا پتر بݨ۔ اچھا۔ ہاں، نگو ساواں، صحیح صفائی کر۔ ݙیکھ، سارا وچ تلہڑ تھیا پئے۔ ݙیکھ خان وت ݙیکھ صفائی تھیندی، انشاءاللہ ساری۔ پیسے نہ گھندا، 10,000 روپیہ مہینے دا ݙیساں تیکوں میں۔ اچھا۔ ہاں۔ تیݙی ساری پارک دی میں صفائی کریساں۔ کہہ رہے توں کر، ٹینشن نہ گھن۔ کم کر، بندے دا پتر بݨ۔ رندا میں وینا پیا، کم صحیح کریں۔ تیݙی صفائی میں کر کے ویساں اتھوں۔ ہاں۔ بول گھنا، تھوڑا صحیح نہیں کٹ گھنا۔ شام تک یہ لگا ہوئے لگ۔ پر جھولے کھڑے ہن، میں نہ جھولے کھانا۔ تھوڑے ہتھ۔ مزہ آندا پیا، اتنا ملک کونی۔ بابا، انجوائے کریساں۔ واہ بھیا، مال ہے کونا جھولے کھانا۔ اے یار، رک، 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 رک۔ بابا، میں تاں ہاں نواں بندہ، تلوں وڑدا پیا۔ ہاں، نہ ونڄے اللہ کرے۔ اللہ میݙا خان نہ آوے ہلے۔ اے خان اللہ چٹ کری، شالا پندا مرے، شالا غرق تھیوے خان، تیرا اوکھا کی۔ اے کھلدا کیوں ٻیٹھے اڄ؟ نہ بڑے۔ ہاں؟ میں تیری تعریفاں کردا ٻیٹھا۔ اے میں سارا سݨ گھدا۔ ہاں، میں تیری تعریفاں کردا ٻیٹھا۔ لے تلے، لے تے جیڑھے کم توں کر رہے نا، میں پتہ ہے۔ توں لے، لے، لے تلے، تلے لے، تلے لے۔ توں میکوں اے ݙس، میں ککڑاں دا آکھیا تیں انہاں کوں ٻاجھری نہیں گھتی۔ مور تسے کھڑن۔ اتھاں تیں درخت سک ڳئن، پاݨی نہیں وی لایا۔ انشاءاللہ سارے سیٹ تھی ویسن، میں کون ونڄݨ ݙے۔ نہیں، ونڄݨ ہی نہ ݙے۔ توں اتھاں آ کے جھولے کھاندا ٻیٹھے۔ اے ٻالاں واسطے میں جھولے لوائے، تیݙے واسطے نہیں لوائے۔ چھوٹا باندر۔ فارغ کھڑے چلو۔ فارغ نہ فارغ، اے ٻالاں واسطے، تیݙے واسطے۔ اچھا، چلو۔ نکو ساواں تے منجھی بکھیاں کھڑیاں ہن۔ اچھا، منجھی۔ صبر کر، ڳالھ تاں سݨ میݙی یار، ڳالھ سݨ۔ اچھا، چل ڄل وت منجھی گھتوں۔ ڳالھ سݨ، منجھی واسطے میں بھیجے نا ٻیا بندہ، ٹھیک ہے؟ او منجھی شنجھی تے گھتیسی۔ تے توں کوئی نا مہربانی کرے، بہانے نہ کر میݙے کوں، ٹھیک ہے نا؟ بہانے نہیں، خان صاحب، میݙے ٻہوں طبیعت خراب تھی ہے۔ ٻہوں طبیعت، شیطانیاں واسطے کوئی طبیعت خراب کونی۔ نہیں، شیطانیاں واسطے تھی ویندی ہے، تے میں منٹل تھی وینداں۔ منٹل، میں کہاں دی تیرے تے کھل ہے قسم ہے۔ تیکوں ݙیکھ کے نا، توں ایویں کر، میݙی ڳالھ سݨ، توں اے شیطانیاں ہن تیݙیاں، توں کہیں چنڳے جے پیر کول دم رکھوا۔ ٹھیک ہے؟ پیر ہے تاں کوئی نال؟ پیر جے رہی ہو، توں آپے ڳول شول ودھا، توں ٹھیک ہے چھتا۔ چھتو؟ ہاں، ٹھیک ہے نا؟ تیکوں تاں نہیں پتہ۔ نہیں، میکوں پتہ، میں چا ݙیساں۔ اچھا۔ گھٹا۔ کھیلاں جے میں اٹھڑا بدنا، کھیلاں میں لڳ ویندے میں۔ اچھا، ٹھیک ہے، دمے دا مریض ہاں میں، نگو ساواں۔ چل، میں وینا پیا، علاج کروا اپݨا پہلے۔ نگو ساواں۔ ٻہوں کپی دی ودے خان تاں، خان دا کوئی بندوبست کریندا میں۔ اے جے کوئی بندہ آ ونڄے نا، اے خان دا کوئی بندوبست کراوے میݙے نال۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ حال ہے؟ خیر ہے، ٹھیک ٹھاک۔ سݨا۔ خیر ہے، توں حال ݙے۔ ٻیا سݨا، ٹھیک ٹھاک ہے؟ ٹھیک، توں ݙے یار۔ پریشان لڳدا ٻیٹھا اڄ تاں میں۔ پریشان یار، خان میکوں ݙینہہ رات ذلیل کیتی کھڑا ہے، خوار کیتی کھڑا ہے، اللہ ایکوں ذلیل کرے۔ میݙے کول کم کرا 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 کے میکوں تاں ادھ مویا کرا چھوڑے۔ ایندی کوئی پٹی بنݨی ہے، ذلیل تھیوے شالا۔ بابا، کھاݙے والا ہے؟ ہاں۔ ہاں، خان ہے نا؟ ہاں۔ اوندی کھاݙی ٻدھ کے رکھ ݙے۔ اچھا۔ ہاں۔ او کتھاں ٻیٹھا ہے باپ؟ ہاں، کیڑھی وستی ہے یار؟ میں گھن ڄل یا میں نال ڄل یار۔ تیں نال ہے، کتاں والی وستی۔ کتاں والی وستی، یار دی لعنت۔ یار، کتاں والی وستی کتھاں یار؟ یار، نال ہے کتاں والی وستی۔ اچھا۔ بابا، ایندے والا۔ ڄلو وت، میں گھن ڄل۔ بھلا کرے تے ڄلو وت، ڄلو وت، ݙیکھ کم تھی ویسی۔ کم تھی ویسی۔ اچھا، چلو، ڄلو وت۔ جیڑھا اے تے ہک دفعہ تاں میں پݙ کڈھواوݨے انشاءاللہ۔ تے میکوں ٹائٹ جی اے، میں ٹپدا پیاں۔ کیویں ٹپیندے؟ ہٹ، میں تیکوں ݙسیناں کیویں ٹپیندے ہن۔ بھیڑا، توں ہی ٹپدا ودے، پتہ نہیں۔ کیڑھا پتہ یار۔ اتھاں ٻیٹھا پیر، توں آہدا پیر، اتھاں تے کسے کول نہیں ٻیٹھی۔ اتھاں ٻیٹھا پیر۔ پیر ٻیٹھا ہے۔ ٹویا کیڑھا مارا کھڑے نے، پتہ ہی کیوں ہے؟ ہاں، کیوں ہے؟ گناہ زیادہ ہوسن۔ تیکوں میں لاواں ویلے تے چڑک تھیندا۔ یار۔ یار، لے ویسے یار، لے مردا۔ یار۔ ہولے ہولے، ہولے ہولے۔ ٹھیک نہ یار، چھکا یار، ٻہوں چھکا۔ لڳا مانی یار۔ کتھاں ٻیٹھے یار، پتہ نہیں کیڑھی جاہ تے ٻیٹھے یار۔ یا کاوے آ۔ ایہو ہے یار، ایہو ہے، چل۔ او ڳئے۔ کیوں ہے؟ ٻہہ ون٘ڄو، ٻہہ ون٘ڄو۔ یار، شرارتی ٻہوں ہے، میں اتھاؤں کول آندا پیاں، شرارتاں ݙیکھ ݙیکھ میرا سر پھٹدا۔ شیطانیاں توں ٻہوں کریندا میں۔ پتہ جن دی اولاد۔ اے اسے جڑے کرے۔ پیر صاحب ہے یار، آرام تے تمیز نال ٻہہ۔ آرام تے کر، نہیں تاں ون٘ڄا۔ اچھا، کم کیڑھا کراوݨا ہے؟ جلدی کر، جلدی کر، مریض آندے پن میرے۔ او میرا ہک ودے پٹھان خان۔ ہاں۔ میکوں نک تے کیتی پیا، توں قرضے میں گھننا تے میکوں کتیاں کوں کم کرویندا ہے تے ایہو جیہا کوئی شے ݙے جو میں کول کم کرݨ لڳ ون٘ڄے اتھوں، یا پیسے میکوں بشک ݙیوے تے ہتھ ٻہہ ݙیوے۔ بس ٹھیک ہے، ہتھ ݙکھا اپݨا۔ دھوندا موندا نہیں ہوندا ہتھاں کوں، ان تیرے لکیرے تاں ݙسدے نہیں، ایݙے پھٹاں ہن اتے، توں آکھسیں دستانے پئی ودا ہوویں، کے حساب ہے؟ او منجھ دا کٹا ہݨ دھو کے آیا مٹی نال، ذلیل تھیویں، ہݨ دھو کے آیا مٹی نال۔ پیراں آلے لکیرے ݙکھا۔ پیراں آلے ݙے دے۔ ہاں، پیراں آلے۔ اللہ تے میں لت چھوڑی۔ ان تیرے جراباں تاں لہا۔ نہیں جراباں۔ پھٹی نا۔ جیب وچ کشے ودی وی؟ ہاں، ودی ہے۔ پیسے میسے ہی نہیں؟ ہاں، ہے نا۔ کاغذ کوئی ودے ہی؟ ہاں، ودے۔ کڈھ۔ جلدی، جلدی۔ کڈھ، کڈھ، چیرو کے آ جلو وات۔ اے کاغذ ہی تے۔ چپ کر، پیسے نہ ݙکھا، اساں بڑے پیسے ݙٹھے ہوئے ہن۔ چلو کوئی ڳل نہیں، کوئی ڳل نہیں یار، توں حساب کر۔ اے کے جتم، جتم کیتے پیر سائیں؟ اے تیکوں ہر قسم دا فائدہ ملسی۔ اچھا۔ تیݙا جیڑھا مالک ہے، او تیݙا نوکر بݨ کے رہسی۔ بھنڈار ملسی کو؟ بھنڈار ایویں ٹائٹ توں ݙیسیں۔ ٹھیک ہے، میں ایہو آہدا جو کم تھی ون٘ڄے۔ یار تیکوں تمیز نہ کر یار۔ بوتل کوں نہ کھڑا۔ ٹھیک ہے، ہݨ ساکوں اجازت۔ بس ٹھیک ہے، ولا جیڑھلے آویں پیسے میسے گھن کے آویں زیادہ۔ اچھا، اے 500 روپے نال 400 روپیہ کلو گھیو ہے۔ اچھا، ٹھیک ہے۔ نواں پاکستان ہے، تھوڑی حیا کوں ہتھ مارا کرو۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ کتھاں ڳیا وے؟ اے فجر دا توں نکلا ہے۔ تیکوں اتھاں ڳول ڳول تھکا تھیاں تے توں کتھاں ڳیا وے؟ ڈاکٹر تے نہ ویا کا علاج کراؤ۔ ڈاکٹر دو ڳئے توں؟ جی ہاں، تاں ٻیٹھا ہے سامݨے پیر تے۔ کیوں خان؟ اوئے، توں نال کتھاں نوں چاٹاں ݙے وڄا۔ میرا یار اڳوں لڳو، اڳوں چل، چل، توں جو، توں نال فراڈی لڳدا۔ لڳ، اڳوں لڳ، اڳوں لڳ، اڳوں لڳ، چلو۔ اڄ تاں بڑی ٹھڳی کیتی سے۔ ہاں، ٹھڳی کیتی سے، میکوں لڳدا ہی نو آ ہی ڳئے نی بابو۔ یوئے۔ جو ایسا تعویذ ݙتا میکوں تیری بربادی واسطے، اسے، اسے۔ یو۔ پیسے گھن کیتے سے میرے کول۔ اچھا، لالا حال ݙے۔ ٹھیک ٹھاک۔ کتھوں دے وے؟ اساں تلکݨ والے کھوہ دے ہیں۔ میکوں آندی کھیلے سارے دے، کیونکہ سارے منہ ایویں، ٹھیک ہے؟ اے ڳالھ ہے ایویں۔ میکوں پیشاب آیا، کیتی نہ آواں۔ اوہو۔ میکوں آندی، چپ کر، چپ کر توں۔ ملے کے خان ہے، اپݨے ڳالھ کرݨ میں کھیل آندی۔ چیک کرے نا۔ پیر صاحب ہے، کوئی عام بندہ نہیں یار۔ سارا کر۔ اے کیچے کم کرواوݨا ہے، کیتا ہے نا، میکوں اے تھوڑا ݙسو۔ اے تیݙی بربادی، چپ کرے۔ تیݙی بربادی کیتے کیتا نے۔ ہاں۔ بھئی ایویں ایویں ݙے۔ اچھا۔ تے اوندے کول بعد جیڑھے ہے نا، میں ہݨ کے کراں؟ کتنے پیسے تیں گھدے؟ ݙس یار۔ میکوں 500 روپیہ میرے ݙے ڳئے میکوں۔ اچھا، اے کم ہے۔ تے آکھس میں تیرے خان دی واسکٹ اچوں چوری۔ ہاں، کہ کتے واسکٹ اچوں کڈھے نے؟ بالکل تیری ڳالھ ٹھیک ہے۔ ہݨ تیݙا کیڑھا کم کیتا ونڄے؟ میݙا اے کم کیتا ونڄے جو 1000 میکوں ٻیا ݙتا ونڄے جو میں تیکوں صحیح صحیح ڳالھ ݙسی ہے۔ خبر کر۔ کوئی فکر نہیں یار۔ چاویں اوئے، بوتل چاویں اوئے۔ No, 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 no. یار، بس چھوڑ۔